بلوچستان کے سب ڈویژن مند کے معروف سماجی شخصیت اور پاکستان پیپلز پارٹی کے رہنما میر فدا حکیم رند کی سربراہی میں مند کے لوگوں نے تربت پریس کلب کے سامنے احتجاجی مظاہرہ کیا۔ مظاہرہ مند اور دشت کے نو منتخب نمائندے، پی بی 47 سے منتخب نمائندے کے خلاف کیا گیا۔ مظاہرین سے خطاب کرتے ہوئے میر فدا حکیم رند نے کہا، مند کے نو منتخب نمائندے پر شدید تنقید کرتے ہوئے کہا کہ حلقہ مند اور دشت میں تعلیم اور صحت کے نظام کی زبوں حالی پر گہری تشویش ہے۔ مند کے اسکولز میں اساتذہ کی شدید کمی ہے اور اسپتالوں میں میڈیکل افسر موجود نہیں ہیں، جبکہ ڈیلیوری کے کیسز میں بہت سی خواتین اپنی جان گنوا رہی ہیں۔ انہوں نے مزید کہا کہ مند اور تربت کے درمیان سڑک کی حالت انتہائی خراب اور ناقابل سفر ہے اور لوگوں کو 120 کلومیٹر کا فاصلہ طے کرنے میں 5 گھنٹے لگ جاتے ہیں۔ انہوں نے مطالبہ کیا کہ حکومت کو مند میں تعلیمی اور طبی سہولیات فراہم کرنے کے لیے فوری اقدامات کرنے چاہیے۔ انہوں نے مزید کہا کہ مقامی لوگوں کو آزادانہ بارڈر پر کاروبار کی اجازت دی جائے تاکہ وہ اپنی معیشت کو بہتر بنا سکیں۔ میر فدا حکیم رند نے مزید کہا۔ مرچی مئے مول مراد اشے کہ مئے علاقے استے، ہما محرومیانی استے، ہما کہ اسکول ایں، اسپتال ایں، او روڈ ایں، روزگار ایں، بجلی ایں، ہمے استے حوالے چہ ما استے رواں کہ مرچی استے احتجاج ریکارڈ کنگا ایں۔ اور باقی شما چونکہ سرپد ایں، مئے تعلیمی نظام ہنچو تباہ ایں، ہنچو استے کہ مثال کے طور پر استے پرائمری استے برابر استے درجہ وانگ نی، ایس ایس ٹی پوسٹ بالکل خالی کاں، ویکنٹ آں۔ او باقی شے کہ ما سئے چار رندا استے سیکرٹری استے ایجوکیشن آ، او استے the district استے ڈی او استے کرا ما دو سے چکر کمپلین کوتا، بالکل ما ہنچو مایوس ایں۔ و آ مایوسی استے وجہ چی ایں؟ وجہ شما سرپد ببے کہ مایوسی وجہ استے مئے استے منتخب نمائندہ ایں۔ ما ہر وقتا رویں ریکویسٹ کنیں کہ مئے علاقہ استے بدحال ایں، تباہ حالی شکار ایں۔ او آئی استے ما سنگت استے بلکہ بگندے کہ ایکشن بزیراں، آ ایکشن استے سبب اشی کہ اوشے شما متعلقہ ما استے پیراشوٹ نمائندہ ہر وقت انٹرفیئر کا مارا استے، ہر وقت استے علاقے استے ترقیاتی کاراں نیلی استے انٹرفیئر کنگا ایں۔ او دومی مئے اسپتال استے شما سرپد ایں، آر ایچ سی مند استے تباہ ایں۔ آئی استے ایم بی بی ایس ڈاکٹر نے، او استے نرسنگ اسٹاف مردم استے، آ علاج کنگا، آ بیچارہ وت نزان کہ استے آئی استے کار چی ایں، شما وت سرپد ایں کہ نرسنگ اسٹاف آئی پٹی، ادے گونڈے گونڈے معاملات باں، آ استے ایم بی بی ایس ڈاکٹر جاگہ مرچی استے مجبور آں، بزگ مردم لاچار آں کہ آئی دگہ نی بچا نہ ہونے کے برابر ایں۔ او دومی ایشی کہ بارڈر ایں، بارڈر چونکہ شما سرپد ایں، مئے نوجوان استے تباہ آں، مند استے، مئے ذرائع معاش چی ایں، اودا نہ صنعتی زون ایں، نہ ایگریکلچر استے، نہ دگہ ذرائع معاش مئے استے نوجوانانی بارڈر ایں۔ اگر بارڈر بند کنگ بی، بارڈر ٹوکن سرا کتا مافیا حوالے ایں، ٹوکن اشی کہ شما سرپد ایں، میر معتبراں گونا۔ کسی استے ماہ، 2 ماہ، 3 ماہ استے ٹوکن در کیتے، آ بیچارہ رو وتی گزر بسر تر معلوم ایں کہ آ چچو بدحال ایں۔ ہمیں ٹوکن زیری لکھ و 50، 2 لکھ یا جو استے 80 یا 80 چہ کم نہیں۔ آئی واسطہ چی بچی؟ آئی استے ذرائع معاش تدر گزر بسر ہمیں بارڈر کو وابستہ ایں، ہمیں یکی ٹوکن آئی۔ لہذا کو ما استے صوبائی گورنمنٹ اپیل کنگ باید استے ٹوکن خاتمہ ختم بکن، استے بارڈر استے آزادانہ طور پر استے کار استے اپیل دی مئے نوجواناں۔ اور روڈ حالا شما سرپد ایں، روڈ مئے جو استے 120 کلومیٹر ایں، 120 کلومیٹر استے 5 گھنٹہ سفر ایں۔ 5 گھنٹہ شما سرپد ایں، خدا نخواستہ علاقہ ڈیلیوری کیسی بی بی، مئے مات گوار آں، مئے سجے مند مئے ہرچی کہ رشتہ داری ایں، اودا کس درآمد نہیں۔ اگر منی مات گوار بی، وہ ما درو سجے مئے مات گوار آں، اودا یک کن درو مردم درآمد نہیں۔ اور دومی ایشی کہ خدا نخواستہ ڈیلیوری کیسی آ دوبارہ تربتا چہ مندا بھی 120 کلومیٹر 5 گھنٹہ خدا نخواستہ آئی استے ہما، مثال کے طور پر چچو جان ضائع پیسرا ہم بیتا، مزید استے بالکل بیگا ایں، وہ بیتے ہم۔ او لہذا ما گو استے صوبائی گورنمنٹ آ گو مطالبہ کنیں، مئے روڈ استے کلیئر بکن۔ او دومی ایشی کہ بجلی ایں، بجلی مسئلہ شما سرپد ایں۔ 24 گھنٹہ بجلی مندا 4 گھنٹہ کنگ بیتگاں۔ 4 گھنٹہ بارے 2 گھنٹہ داں، بارے 3 گھنٹہ نہ داں۔ ما ہر وقت استے متواتر ما شتگیں استے سی او کیسکو کرا بابا استے مئے بجلی چہ سرحدی علاقے چونکہ شما سرپد ایں سرحدی علاقہ بجلی ہر وقت مثال کہ کجام بھی 20، 25 کلومیٹر استے پری دیگ وقت۔ مند چونکہ سرحدی علاقے او مند مرچیگیں استے بارڈر نہ، اے صداں تقریباً 30 و 40 سال ایں بارڈر استے۔ تو معلوم ایں سالانہ استے کسٹم استے ٹیکس یعنی چچو دیگ بیگیں، چچو استے اربوں روپیہ استے ٹیکس پیئر بیگیں۔ او ما سرحدی علاقہ نشتگیں، ما بدالیں مئے بجلی 24 گھنٹہ 5 ہستے، 5 گھنٹہ برے 4 گھنٹہ سے دیگ بی۔ ما ہر وقت مطالبہ کنیں، مئے ہستے مطالبہ پدا چہ آ گوشاں شمئے ماما منتخب نمائندہ چا صوبہ کو تعلق داراں۔ مئے سی او کیسکو ہستے آ گوشاں مارا کال کناں، مثال کہ بغیر منی پرمیشن شما بجلی مدیے۔ حالانکہ بچا تقریباً ہنی ہفتے کے دانے تک پیسر ما پریس کانفرنس کتگا۔ منی پریس کانفرنس ءِ مول و مراد ایشا کہ مئے علاقہ ءَ ہر وقت اب چہ سیر باں، پرس باں، شما چوکہ سرپد سیری بی، مردمی مثال کے طور پر اودا زانے کو تو بغیر بجلی انسان زندگ بی، چہ بجلی ءَ مثال کے تو آئی روزمرہ ضرورت بجلی ءَ چے۔ و آپی کاری، چیزی کاری، میتی شودی، پرسی یا سیری بی، گوشتی شودی، مثال کے تو نانے اڈ کن پہ وتا۔ و آئی ہستے دار و مدار کو بجلی آئیں۔ مئے متعلقہ نمائندہ ہستے سی او کیسکو فون کتا، آئی ہستے خبردار کتا کہ تو چوکا بجلی بغیر منی پرمیشن چہ پچ مکن۔ آئی گوشت من چون پچ، تو بچار نہ منی ہستے وزیر ہے، نہ من وفاق فیڈرل گورنمنٹ کو تعلق دارا، ٹھیک ہے نا؟ نہ ہستے تو منی وزیر ہے، نہ کہ تو ہستے گوں من ہستے من تئی ماتحت ہاں، ٹھیک ہے؟ او باقی روڈ حالا چوکہ شو سرپدے، روڈ چہ علاوہ او شراب اسٹور ہے، مندا مئے نوجوان بدحالاں۔ شما چوکہ زانے مئے ہستے واجہ مندا شی کار نہ بیتا، بالکل ترقی تی کار بیتا، مئے گپ ایگری کنا۔ بل ترقی تی کار چی؟ شراب اسٹور ہے۔ شراب اسٹور کئی گئے؟ مئے ہستے متعلقہ، مئے موجودہ ایم پی اے شراب اسٹور مندا پچے۔ آ کجا پرمیشن چہ پچے کتا؟ آئی یک لائسن کیا داتا ہستے مندا؟ مئے مندا کوجا ہستے یا ہندو ہستے، اودا مندا شراب اسٹور پچے۔ او مندا ہستے اڈا پچاں، اودا چرسے اڈا پچے، کرشے اڈا پچے۔ شما سرپدے کہ ہمائی کئی لوگ دپا پچے، متعلقہ ہستے ایم پی اے لوگ دپا شرابے و ہستے چرسے اڈا پچاں۔ دومی ایشی کہ مند ڈلسر روڈ ہے، مند ڈلسر روڈ جو ہستے کوانی ہستے گورنمنٹ ءَ گزشتہ ہستے پی ایس ڈی پی ءَ مان بیتا، کینسل کنگ بیتا، بہرحال آئی ءَ ما ہستے نامنظور کنیں۔ و آئی ءَ چہ علاوہ مند لائبریری ہے، آ ہستے کاغذانی توکا ہستے، آئی ہستے لاکھوں روپیہ سے کرپشن بیگے ہستے، آئی ءَ کئے ورگا ہیں، آئی ہستے بالکل ہستے ما آئی ءَ نامنظور کا ہر کسی کو ورگا ہیں۔ و آئی ہستے ما صوبائی گورنمنٹ ءَ گوشاں، ہما متعلقہ جو نمائندہ ہستے آیاں گوں ما اپیل کنیں، مثال کے تو ایشی کرپشن ہستے خاتمہ بکن، لاکھوں روپیہ ہستے کشگ ورگا ہیں، کئے ورگا ہیں تے آئی ہستے باید پدر بکن کہ ورگا ہیں تے سالانہ آئی ہستے 15 لاکھ 60 ہزار روپیہ ہستے آئی بجٹ ہیں کائے گئے۔ اور دومی ہستے کڈان ہستے آر ای سی کینسل کنگ بیتا، سابقہ ہستے پی ایس ڈی پی بیتا، آئی ما نامنظور کنے، باید ہستے دوبارہ پی ایس ڈی پی مان کنگ بی بی۔ بل نگور کالج آ کینسل کنگ بیتا، آ باید ہستے دوبارہ ہستے مان بی بی۔ آئی چہ علاوہ ہمیں نام نہاد معتبر، ما نام نہاد معتبر گوشاں، ٹھیک ہے نا؟ آ وتا معتبر سمجھا، معتبری چی ہے؟ بچا معتبر ہما علاقے مسئلہ و مسائل سولو کن۔ ہما غریب طبقہ مردم ہستے، آ بے روزگار ہے، آئی سرکار کن۔ اگر علاقے ہستے محرومی ہے، اسپتال ہے، ایجوکیشن ہے، باقی دگہ مسئلہ ہستاں، اجاگر مسئلہ آیاں ہستے دیمروی کن۔ اے نام نہاد معتبر بالکل ہستے، اچھا وتا معتبر، آ لوگ معتبر ہیں۔ باقی آ وتی لوگا تک محدود ہیں۔ آ ہچ بر ہستے علاقے بارہ نہ سوچاں کہ ما علاقے ہستے عوامی کار بکنیں۔ چیا کہ ہما معتبر عوامی کار کن، آ گوشاں من عوامی مینڈیٹ گوں۔ اے ہما معتبراں آ ہر وقت وتی نجی دیوان ہستے جار جناں بار بار جو ہستے ما ہستے زر داتا، ما زر مدہ چہ اتکگے، منا علاقے عوامی ضرورت نہیں، ما علاقے ہستے ووٹ نہ گتا۔ آ بالکل ہستے ما آیاں سمجھا معتبر نہ، نہ کہ ما سیاسی سمجھا، آیاں ما سمجھا کاروباری، کاروباری ہستے سیاستدان، ٹھیک ہے نا؟ آ علاقے ءَ ہچ سیاست ہستے، آیا نہ وجودی ہستے، دو ووٹاں چہ سلیکٹ بیتگاں، آیا ما سمجھا ہستے کاروباری سیاستدان، ٹھیک ہے نا؟ آ نام نہاد معتبر، آیا ما مثال کے طور پر علاقے حوالہ چہ ما کجام گپا بیجنا، علاقہ برل بدحالی شکارے۔ دومی گپ ایشی کہ شما سجے ٹھیکیداراں جست بکنے، من دا پی بی 27 ءَ منی تعلقات ہیں۔ باقی سجے ٹھیکیداراں جست بکنے، ہر ٹھیکیدارے گوشگے کہ اے مئے نام نہاد معتبر پی بی 27 ءِ مرچیگی موجودہ منتخب نمائندہ، موجودہ منتخب پیراشوٹ نمائندہ، سجے ٹھیکیداراں فون کن ہستے 20 20 پرسنٹ آ ٹھیکہ با کنگے۔ آ نمائندہ کہ ٹھیکہ با کن 20 20 پرسنٹ آ، آئی چی خیر خواہی ہستے؟ ہمیں بنگلہ یا عمارتی اگر ببنی، آئی توکا کریش مان مبی، آئی توکا سیمنٹ مٹیریل شری سرا مان مبی یا روڈ بی بی، آ کجام وڑا مثال کے طور پر پائیدار بی، آ ہستے ٹائم جنت 4 5 سال کشی۔ ہمیں نمائندہ جو ہستے 20 پرسنٹ ٹھیکہ با کن، ٹھیکیدار ہرچی کن، آ کے مان کن، آئی توکا اگر مان نہ کن یا عمارتا بندی نہ بندی، منی 20 پرسنٹ ٹھیکہ بدے، او ما وتی کمیشن گراں، آئی چہ رند ہرچی بھی علاقہ بزاں، علاقے کار بزاں۔ و لہذا ما گوں متعلقہ ہستے اداریاں گوں اپیل کناں، بایدیں ای ہستے گروبندہ باید بکناں، جو ہستے مئے علاقے ہستے ہرچی کہ ہما اسکیم مان کنگ بیتا ترقیتی کار آیانی ہستے نظر ثانیہ بکناں۔ و دومی او باقی مرچی خاص کر مئے اسے ریلی مول مراد مئے موجودہ پیراشوٹ نمائندے بد اخلاقی سبب ہیں۔ یک مردمے علاقہ اگا پیراشوٹی ہے تو اگا الیکٹ بیتگے یا سلیکٹ بیتگے تو وتی رویہ درست بکن عوام گوما۔ بہرحال اسے مند عوام اے گپا استیں، تئی گپ بالکل 100 فیصد من ترا گوشگا آں، او ترا قبول ہم نہ کن۔ او تو اگا کارے کنے، ترقیاتی کارے کنے، اگا الیکٹ یا سلیکٹ ہے تو استے قوم دوستی ثبوت وتی پیش بکن علاقے توکا۔ او انشاءاللہ آؤکیں وقت ہر کس بچا منا ترا ذاتی مسئلہ نہیں، منی تئی سیاسی مخالفت ہستے بالکل۔ او باقی شے کہ تو وتی رویہ درست بکن، علاقہ توکا ہما ترقی تے کراں، زید کن، بکر کن، پشو کن، کہ فرعون مئے واسطہ کارے بکن، ما آئیا لبیک کنے، آئیا اپریشیٹ کنے۔ چیا کہ مند بدحال ہے، 30 و 35 سال ہے مند استے بالکل۔ ہمیں اسکیم بچارے، ہمیں اسکول حالت ما شر گوا، آر ایس سی حالت گوا، روڈ حالت ما شر گوا، بجلی حالت ما گوا، روزگار نوجوان چی بکن حالکے؟ نوجوان کجا برواں در پدر بباں؟ مئے علاقہ ہنچو بدحال ہیں، شما سرپد ہے مند چو یلا نہیں۔ ہما چو پلانی پات مزاتی پات ہیں، ہر یکی کہ دستا مان بکن بوا۔ حالانکہ ما پارلیمنٹیرین ہیں، گوشگا ہما پارلیمنٹ جو سیاست کنگا مند لاوارث نہیں، ما چو شمارا لاوارثی نہیں لیں۔ او الحمدللہ ما مند عوام گوما ہور یک طاقتے، او عوامی طاقت بلائیں طاقتے۔ او انشاءاللہ تعالی ما عوامی طاقت گوما ہور ما اے علاقے مسئلہ سجینا یک جاگہ زیریں، یک جاگہ کنے انشاءاللہ تعالی۔ او آؤکیں روچاں جلد انشاءاللہ تعالی مندا یک ریلی کنے، یک عوامی جرگہ کنے۔ اگاں مئے مسئلہ گوشدارگ نہ بیتاں، ما انشاءاللہ دھرنا ہم دیں، ما ریلی ہم کنے، ما اے مسئلہ کوئٹہ ہم رہیں، کوئٹہ پریس کلب ءَ اودا پریس کانفرنس ہم کنے۔ او ما آئی ءَ چہ ہٹ کے ما صوبائی گورنمنٹ ءَ گوں اپیل کناں۔ او مئے ہمے استے متعلقہ نمائندہ، پیراشوٹ نمائندہ، ڈاکو نمائندہ، آئی اسے لگام بداں، اگاں لگام مبی، چون مبی کہ آئی وجہ چہ مندا دے خون ریزی بی بی۔ منی متعلقہ استے اداریاں گوں اپیل ہیں، او صوبائی گورنمنٹ ءَ گوں اپیل ہیں، گوں آئی استے ازالہ بکن کہ چو مبی، آئی لگام مداں کہ باندا ہمشی وجہ چہ دگہ خون ریزی، دگہ بدمزگی مندا پیداک بی۔